السلام عليكم مشاهدينا متتبعينا الكرام. اليوم سنحاول الإجابة على هذا التمرين المتعلق بدرس المتجهات والإزاحة بالنسبة للسنة الثالثة إعدادي. إذا السؤال الأول يقول إذا المعطيات ليكون A B C D متوازي أضلاع، أنشئ النقطتين E و F بحيث DE تساوي 3 على 2 DC و BF تساوي 2 على 3 BC. إذا خذ هذا الشكل. لدينا الشكل هو A B C D عبارة عن متوازي أضلاع. لدينا في المعطيات DE تساوي 3 على 2 DC، بمعنى أن DE تساوي 3 في 1 على 2 DC. إلا خدينا المنتصف ديال DC وهذا، إذا خصنا 3 ديال الأضعاف ديالو. عاد غادي ننشئو النقطة E ما عرفناش واش غتكون نحو اليسار ولا اليمين، طبعا غادي تكون في الاتجاه دي سي. إذا دي سي هذا هو الاتجاه ديال المتجهات دي سي. إذا دي أو غتكون في هذا الاتجاه. إذا خذ نفس المسافة التي لدينا هنا. إذا نفس المسافة الموجودة ما بين دي، إذا سنتيمترين ونصف. إذا سنأخذ هنا سنتيمترين ونصف هي منتصف، هي المسافة تفصيل ما بين C و E. إذا هذا هو التمثيل للنقطة E. بالنسبة للنقطة F قالوا لنا F BF تساوي 2 على 3 BC. إذا كما قلنا BF تساوي 2 في 1 على 3 BC. إذا BC الثلث ديالها 1 على 3 هو الثلث. إذا غادي ناخدو مثلا هذا هو الثلث ديال بي سي. قالوا لنا بي اف هي الثلثين ديال بي سي. اذا غادي تكون في هذا الاتجاه. هادو هما الثلثين، الثلث الاول الثلث الثاني. اذا هذه هي النقطة اف. اذا احنا مثلنا النقطتين او و اف. اذا السؤال الثاني بين ان النقاط A E F مستقيمة. غادي نبينو بأن هاد النقاط A E F مستقيمة تنتمي إلى نفس المستقيم. إذا لكي نبين أن النقاط A و E و F مستقيمة، نأخذ من المعطيات أن لدينا DE تساوي 3 على 2 DC. ندخل هنا النقطة A باستعمال علاقة شارل. إذا DA زائد AE تساوي 3 على 2 DC. نأخذ AE تساوي 3 على 2 DC، نحول DA إلى الطرف الآخر ناقص DA، يعني أن AE تساوي 3 على 2 DC زائد A. ولدينا في الشكل AD تساوي BC، لأن الشكل عبارة عن متوازي الأضلاع. إذا AE تساوي 3 على 2 DC زائد BC. نعوض AD ب BC. وحسب المعطيات لدينا BF تساوي 2 على 3 BC، يعني أن BC تساوي 3 على 2 BF. إذا نعوض هنا. إذا AE تساوي 3 على 2 DC زائد 3 على 2 BF. نعمل ب 3 على 2. إذا AE تساوي 3 على 2 عامل ل DC زائد BF. ولدينا DC هي AB لأن الشكل متوازي الأضلاع. إذا نتمم هنا. إذا AE تساوي 3 على 2 DC قلنا هي AB تساوي AB زائد BF. إذا حسب علاقة شارل فAE تساوي 3 على 2 AF. إذا AE تساوي 3 على 2 AF. وحنا ديما عارفين بلي فاش تيكون عندنا النقاط مثلا A، إذا كانت AB تساوي KAC فالنقاط ABC مستقيمة. بالتالي من هنا نستنتج أن E و A و F عبارة عن نقاط مستقيمة.
إذا هذه هي الإجابة ديال السؤال الثاني.